ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات شرپندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں شما گندگا ات کہ چون وش و زیباہیں موسمے، اور شما کور ءِ آپا گندگا ات، برز ءَ جمبری انت، موسم ساچان انت، اور ما در کپتگیں اے موسمانی سیل و گردا، اے ندارگانی سیل و گردا، و شما گوں ما ہمراہ ات۔ شمارا ما اے ندارگاں پیش داریں، شمارا ما اے جوانیں زیدا پیش داریں، اے سبزہ زاریں زیدا پیش داریں، کور ءِ آپاں پیش داریں، و دگہ بازیں چیز کہ شما وتی چماں اے ندارگ بلکیں زندگی ءِ کجام ہم کجام جاگہ ءَ دیستگ، بلے چونکہ اے سال ءَ بہارگاہ انت و چاریں نیمگ ءَ سرسبز انت۔ بیایت گوں ما ہمراہداری کنیں۔ وشیں موسماں آرانی وشیں چشمہ و کارانی، وشیں موسماں آرانی وشیں چشمہ و کارانی، وشیں موسماں آرانی وشیں چشمہ و کارانی۔ تر و گرد ءَ ما کنگا ایں، شما گندگا ات، زید و ندارگاں گندگا ات، بلے ما لوٹیں کہ اے جاگہا، اے زیدا ما دمانی ہاترا بداریں، بلکیں ہمدا بداریں، باربیکیو جوڑ بکنیں اور شمارا ہم پیش بداریں۔ اور شما دیست کت کنے، اے کوہانی سرا ندارگا دیست کت کنے کہ اے سال ءِ بہارگاہا اے کوہانی سرا شوک شوکا اے کاہ چون رستگ انت۔ ما ہرچ نیمگا کہ نگاہاں وتی کہ شانک دیگا آں، ما گندگا آں کہ چاریں نیمگا کاہیں آپ انت۔ گڑا اے ندارگا دل گوشیت، اے جاگہا دل گوشیت کہ مردم دمانی مہتل بہ بی، بداریت گوں سنگتاں و ہمدا نیم روچا بگوازینیت۔ چونائیا نیم روچے، بلے روچ ظاہر نہ انت۔ چاریں نیمگا جمبری انت۔ گڑا مردم اے موسم ءِ مزہ بزوریت۔ ہورا باز گورتا اے دمگا، شر ہور بوتا، دار تر۔ مارا اشکر وتی واسطہ گوں چماں گوچی ما جہد کنیں کہ آس ءِ روک کنگ ءَ، آس و ما روک کتا مزنیں جہد و جکانسری ءَ پد کہ ما لوٹیں کہ ادا باربیکیو جوڑ بکنیں، بزاں گوشت بپچیں، ہمدا سبارگ بکنیں، ہمدا بنندیں، ادا ندارگ ءَ موسم ءَ بچاریں۔ نوں شما دیست کت کنے قیوم ہم وتی جہد ءَ ایں، دانش وتی جہد ءَ کنگ ءَ ایں، اور ظفر ءَ اے دگہ چیزانی ہم انتظام سرجم کتا۔ گڑا بیایت گوں ما ہمراہداری بکنیں و بچارت کہ استے ما وتی روچا چون شادان جوڑ کنیں، چون زیبدار جوڑ کنیں روچا۔ زندگی ءِ اے روچ گوں سنگتاں مردم کہ در کپیت، تاں اے یادگاریں روچ بنت۔ و اے یادگاریں روچانی تہا شما ہم مئے یادگار تہا ہوار ات۔ مرچاں موسم بہاریں، بے ترا دل بے قراریں، گردلو بیا، تو ادا بیا، گردلو بیا، دل بے قراریں، گردلو بیا، تو ادا بیا، گردلو بیا، تو ادا بیا۔ مئے تقریباً گوشت کہ ما وتی، ما کساس وتی گوشت شیکاں جتگ انت و نوں ما روگا ایں کہ اشاں آس ءِ سرا ایر بکنیں و پدا بنندیں موسم ءَ انجوائے بکنیں تاکہ اے گوشت بچن۔ ما گیشتر وہدا کہ پکنک ءَ اتکگیں، ما یا چو سیل و گرد ءَ اتکگیں، مرچی و پکنکی و نہ ایں، مزنیں پکنکی نہ ایں، بلے انچو سیل و گردے کہ ما ترگ ءَ اتکگیں، موسم ءِ ندارگ ءَ اتکگیں، اصل ہور ءِ موسم ءَ، اے موسم ءَ مردم سک شریک بی۔ او اے موسم ءَ کسے کہ گندیت، آئی ءِ دل گیشتر وشحال بیت کہ اے سال ءَ خدائے گنج انت کہ ہمینچو ہور بوتا و انگت ہم ہور بوگا انت۔ بازیں جاگہ نقصان تاوان سک باز ہم بوتا۔ اور بلے اے زیبائیں زیدا کہ شما گندگا ات، اے کہ استے زیبائیں بلوچستان انت کہ ما اے دمان ءَ ادا نشتگیں پکنک کنگا ایں۔ وتی ورگا جوڑ کنیں، بزاں باربیکیو جوڑ کنیں و شما گوں ما ہمے وڑا ہمراہداری بکنیت۔ نئیت مرچاں گندک و دیدار ءَ دوستیں مردمے۔ نئیت مرچاں گندک و دیدار ءَ دوستیں مردمے۔ ہچ نہ گنداں من وتی بازار ءَ دوستیں مردمے۔ سپاہے گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا، تو ادا بیا۔ مرچاں موسم بہاریں، بے ترا دل بے قراریں۔ گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا، تو ادا بیا۔ تئی غما ہچبر مگنداں، دیم پہ دیم گوں تو بننداں۔ تئی غما ہچبر مگنداں، دیم پہ دیم گوں تو بننداں۔ گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا، تو ادا بیا۔ مرچاں موسم بہاریں، بے ترا دل بے قراریں۔ گردلو بیا، تو ادا بیا۔ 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 گردلو بیا۔ سرپداں ما شمارا پیش داشت، بہارگاہیں ملک ہور بوتا، چاریں نیمگا کار استگا، کوہانی سرا شما دیست کت کنے۔ اے مئے مرچیگیں پکنک ایں۔ اے کسیں دانش و قیوم قاضی ءِ جوڑ کتگیں ڈش ایں، باربیکیو ایں۔ اور شمارا پیش دارت چون باز زبردست۔ بخور بچار تانا۔ ہاو، کم از کم من خیالا ادا ایک کوہ درگا۔ قیوم تو چی شے؟ پکنک چونے مرچیگیں؟ زید چونے مرچی؟ وشے نا؟ اور ما اکثر اتکگے دا زری و دگہ ڈش جوڑ کتا، المونیم ءِ تہا جوڑ کنگ بیت۔ اے رندا بلے ما فیصلہ کتا کہ ما باربیکیو جوڑ کنیں۔ ہاؤ، اے قیوم ءِ پرمائش ایں۔ تو اے باز جوانیں کہ اس نے پرمائش ایں قیوم۔ دانش، thank you, تئی باز باز مہربانی۔ یار، لہتے مردم گوشی کہ شما پکنک ءَ رو ورگ ءَ پیش دارے۔ گڑا ظفر چی مردم پیش داری پکنک ءَ؟ اعتراض گیشتر مردم ءَ چہ فیس بک ءَ ما یوٹیوب ءَ داتگ۔ یک سنگتے ءَ جہلا کمنٹ کتگ کہ شما، یا شما ورگاں پیش دارے، پکنک ءَ روئے۔ و ظاہر ہے پکنک ءَ کہ ما اتکگیں ورگ وغیرہ چی چیز جوڑ کنیں ما ورگ۔ اے موسم بہار گوزان، بلے تو نیاتکے، منی پل دل گیمران، بلے تو نیاتکے۔ اے موسم بہار گوزان۔ نیاتکے، اے موسم بہار بزانی۔ میادا کپاں دوست پردے تئیگا، شلاں ارس چماں منی داں شپیگا، شلاں ارس چماں منی داں شپیگا، چہ تورا بگوازیناں زندا وتیگا، اے موسم بہار بزانی، بلے تو نیاتکے، اے موسم بہار بزانی۔ نوداں گوشے دلبرا وش تبینا، بنندی کسے وا دہاں تا کدینا، بنندی کسے وا دہاں تا کدینا، شمشتے چیا ساحرا بزگینا، شمشتے چیا۔ نوبتا چہ گوست منا، ہما کہ مئے دلا لوٹت ہما نرست منا۔ منی نصیب وتی نوبتا چہ گوست منا، ہما کہ مئے دلا لوٹت ہما نرست منا۔ لیوار و تبد و زمستان ءَ زند ءِ آزاتاں، تبد و زمستان ءَ زند ءِ آزاتاں، ہمائیں تو گوں وتی زلف ءِ ٹالاں بست منا۔ لیوار و تبد و زمستان ءَ زند ءِ آزاتاں، ہمائیں تو گوں وتی زلف ءِ ٹالا بست منا۔ پاگل ءِ ہاترا کاینت بہار ءِ موسم، او منی جان۔ اے درپشے درپشوک ترا ایوکا درپشک کرزی، او منی جان۔ لاڈو لڈو لی لاڑے لڑے لاڑے۔ History maker Balochi.